Azul azul يا سيما مرحبا يسون les abonnés جداد ديالنا ونديني ان شاء الله يا ربي تعجبكم la chaîne ينو اقليم ونديني ثاني تنقرات les commentaires نوان صفرحني غطاس غطاس. C'est pour ça دو غاساكيو ساغ ال courage وكني خاصة كذا رمضان زريغ حوايج les recettes حوايج مي حوايج سيه كوزيت mais بوك نوايا بلي تعجبكم la vidéo ني عندنا الخياني غاس puisque فغا غاد partager يدونا نهاري يتسعدا غادي الخيار. احلى سلام احلى تحية لاحلى احباء، نقول لكم مرحبا بكم. Les abonnés الجدد مشتركين الجدد نقول لكم مرحبا. لقدام نقول لكم شكرا شكرا على الدعم على التشجيعات على التعليقات وعلى ال j'aime اللي درته. نقول لكم بكم نكمل وبكم نولي للنهار. Donc نقول لكم شجعوا كولا دعموا كولا ان شاء الله يا ربي نجيب لكم غير الجديد. ونديني لأن كذا يدينا سعدية نعطي شي طحياني خمن هاد les vidéos كذياني سقيا سقدي وندين فغير comme يدا يدي على الخيا. يدا même خويا أمقران دوكو كيني ديك سادي وانسن ديك سد سادي على الوقت parce que ما يكذا رمضان déjà تحضر الخدمة الشغل الخيا يوارا تنوض وحدك donc تديكوتي. C'est pour ça نبغي يدي وكنا ذي وانسن و même temps والله العظيم ونديني كيف يطرا فيديو اتويم كسني شغيا مقران سني غسيت كاع حميا كنا تاتاتاس. حبيباتي كما راكم تشوفوا ديما اليوم تاني تنديكم تحوسوا معايا للحوش خاطر كاين بزاف خدمة في الحوش، ما حاجة اللي ما تستناش حتى يفوت رمضان. Donc profit يت l'occasion وديت ولادي معايا رحت للحوش باش نكمل شوية شغالات خليتهم في الحوش. كيما اليوم رحنا باش نغرسو البصل خاطر déjà قريب يفوت وقته. Donc كيما شفتوا عندي بزاف الزيتون صافي كي كملتو جا رمضان صافي obligé نزيد شوية بصل خاطر ما غرستش بزاف. كيما شفتوا راجلي جاب لي البصل و البلاصة اللي نحينا منها البطاطا حكمت نص شوية منها ونغرس فيها البصل. Donc نغرس برك خاطر البلاصة راهي واجدة. هنايا كما كتشوفوا يانيس ديما مع يحب الارض يحب يمص التراب. Donc خليته في غرضو bien sûr. ثاني نبرد على الخيا ذاكي غتويم امشي خدمة كيني غير صيدا برات ستكسدوك كيني خاطر يقد فرق تيفصيل ينطرك شغل la pâte خاطر ذاك يزغر بعد سنقصر شوية نكون نقاسي شبوف اسنقصر شوية بوفري ولا ما نطش يزوران النظامي غاستكسر شوية يمكن يدي ينطض rapidement وغادي يطف هذه في ماني جوج تبي ما دغا في الشاحة تبي مكان شوية ايوا كني غادي يغسكاي directement ما يوفدو four غتسوط غادي يطف هذه rapidement. كيما يطرا فيديو اتويم يعني سمكي تضيف صيك خوياس والله العظيم عاون النية surtout مي رمضان السكي حماي حي كراف صافي عاوني وكنا نسلكها. حبيبات كل هذه هي الطريقة اللي نخدمو بها البصل اللي حاب يتعلم bien sûr. هنايا نحكمو البصل نحيلوها كامل هذاك التراب باش نفرقو بصله على اخرى ونقطعو شوية من تحت من الاوراق هذوما باش ينبت بسرعة ولا يكبر. و en plus نلحولو شوية من الجذور باش هكذا كي نحطوه في التراب اذيغ يكبر voilà هذا واش لقيت يكبر بسرعة. Donc شوفوا الكمية اللي خدمتها ويعني يعاون فيا. ذاكي ثورة نطفى خباش وكي نقرا خباش طفى خباش واسكر كي راه ثويا من البطاطا نيقولي نارت ضامور تال رمضان انت يزيك سخام صافي نيحي قريب وكنا تنكس صافي obligé ساقي كان كوكاسو يفصي هاثي دني طوايا. ثويا ثورة يا ثفت مطوط تقفايت يا ثفت يماثيننا اشو ثفتك فلانا وكي ونديني surtout نهار باساكيا. والله العظيم دي طيج مليح صافي. المهم سلكا غد الشغيو ونجمع غد سخر ثاني هي ميد سلكا غفرس ومكانين كد الجريدة خدمة غي جردان يعني ساكد مولودي يتجسون يفصي كتوايم. والله هاي دعاونا نسلك نيا يا نحرشن rapidement نسلك شغيلنا ما كهتويم. Donc إذا قلت مشتي وانا parce que الا وندا تقريبا كاس نقرا غصبات شويه، ايوا كيني غتفتو وصلتني مانيس ما ثمور. هذه هي الطريقة السهلة باش نغرسو بها البصل. نديرو خط ومن بعد نحطو البصل بهذا الشكل، ومن بعد نديرو خط من الفوق باش هكذا التراب يغطي البصلات الاولى. دوك تشوفوا كيفاش نديرو، خاطرش درت لكم شويه. وهنايا ولادي راهم يحطوا في البصل ويعاونوا في يماهم، خاطرش راني هيا انا اليوم كاين شميسه بزاف، صافي راهم يعاونوا فيا. ذاكي ثورة تاكي la méthode نخدم نكوني ذاكي يثوزوط البصل تسهي ماضي ماضي et en plus rapide، شغل تخدم ذا جريد ذات تصوموس جريد نيلا نسوف اللاس ثورة توي مامي خمغاون شويه وتوي ما كان جريد تغمو déjà خمغ فصينا مزوار الزر mais وكاد يراتين la vidéo bien sûr. هذا ونديني كمية la vidéo تويم اميك. Voilà، ذاكي ثورة ذاكي بغي غتوضا ثويم ثورة زوج ني سوفلا اثغمم تفصين ني غي تسترسم mais فصيا قلت تقوذ. Donc ديو ثوك ما ديو ثوك فور يتغي مالا كاكيت وغاي normal يتقايد يسبداي القديس. Voilà، يتقايد يتوغاي normal، خاطر عطاساي غاين بلي كادي يروح هكاكين تاني خاطر يتقايد. De toute façon ديك النظام ونتسنتي غير فصيني مزوارو الزيغ يوغايضا مقران يعني يزكزو يعني يقعد كلي غاشكيت. صافي داكي اذ كمية ثزوت الفصياكي و توايم امشي كلي غيثي تزيغ bien sûr. نكفاد ثزوت الفصي ذاكي تصون مساكي تاين سي الحامو يحمي حيا ساكي. صافي surtout مولا ديوزام صافي أضحى صغار يبغى كان ذي زهو يمانيس دي سعدي الوقت دغا مثل ويا غاين نجيخ نستعفون وراه توفيق ثني تتصل أما كهتويم. صافي ثورة غاونديني الشغل الخيا يكفو يارا chaque période نا إلا الحاجة ينس. صافي مثورة يا وين البطاطا يا وين البصل يا وين كل شغايات. صافي وأدى فضيماني كويش استعفو الحاجة يوارن كان ميديوسا ذي رمضان parce que تي فات surtout ما دي شرقة كنيطيش، sinon الخدمة تمورتيها وين يسهل شي طاح بوكايا ذيك راه تخدم ماشي ذا العيب ماشي ذين نديري فأكاي au contraire كتشيني خدميت نتا كدي مود الخارس. صافي غادا ونديني ماشي ذا العيب ماشي ذي عيب ما تفطق فاش تخدمض ماشي ذي عيب هم نوفس نيك ذاكاي ماشي ذي عيب موقي كان على الفرح ني وما قياض الشغل ني حوايج ني كي تزيد. De toute façon اكن يبغوض يلا ماشي كيف كيف الفنا كود وين تغزيد حانوت ماشي كيف كيف la quantité تروح تتوض ست بوشيطين ماشي خير ما تتمض سوق خامي كتمض الخير إتزاد كتشينين على خير إتزرار كتشيني. يانس فوق الشجرة. أنا أحب الشجرة لأن أقف فوقها. ما ماشي كني سقارة كني نسيت. أنا أحب الشجرة عطيرة أو مثلة أمشي تحت فروعها ألعب فوق جذعها كذلك الأطيار العجيب والأشجار منظرها جميل ظلها ظليل تنظف الهواء وتمنح الشفاء. حذاء تؤذي الشجر فاضع من كل ضرر فالولد المؤدب في لعبه مؤدب. ما أنت لست مؤدب، طلعت فوق الشجرة سوف تؤذيها. فالولد المؤدب في لعبه مهذب. ماشي مهذب كتشينيا. مهذب. في لعبها شو المعنى؟ في لعبه ما في اللافو ما في اللافو. ما في اللافو مؤدبون. إيه. في لعبه في لعبه في لعبه في لعبهم كنا لافان كنا شيخ كان donc شو يدير ميثوية صافي تديرونجي الشجرة الناس. هي تديرونجي طوس. طوس. بس ما تنوث شونتيون. ايه bien sûr تحسو هاي هاتتلو زهدرك يا واحد. ذا كذا فوحان. كثر الشجرة. أنا أحب الشرارة. عاونا يغنى يدي قال أنا أحب. صافي أنت لا تحب الشجرة. أحب لكن لا أحب. كيف لا تحب؟ لا أعرف. لا تعرف. Toi, toi, bien. ها هاد غيظ اما يا تريسكي يا ريماني كيما انا ويتاين الشجرة كنيها. انا ويتاين الشجرة. نوتاري شجرة. أباريسي. أباريسي زقطس. يتنقص. أمشي يخدم باريس. أمشي يجيا. أمشي يجيا وقاذوميس. خمنا عند الرجال تمشي يا باريس. لا لا. تصلي زابوني دينا سعدية نعدية نيس نحمية. اش سنتيني؟ صحيت. اها. اش النظام؟ صحيت. صحيت لايك ابوني. اش تفهم عوي دجاكو فهم خلينا كان نفهم راه غير بواي غير الكلام. لاقي ثورة بوت مديت دياوانا قريب دياوانا د النجمة فكي غيقوثي ثيوزار فكي غيقوثي وثاي ابري روحا نجمع البطاطا ني فسراغ النهار كامل هو كنا تكاو ابري جماعة كلها ايوا كني اختراراوت وغيالا تزكزاوت. حبيباتي هنايا خلاص كملنا من البصل وليت مديت الماكلة للدجاج والارانب تاعنا، وبعد وليت للبطاطا اللي نحيناها البارح، ومن بعد جمعتها كامل خليتها باش تنشف من الماء تاعها، ومن بعد كملنا ولينا للدار bien sûr. من هنا نقول لكم خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. ان شاء الله يا ربي تكتم الخيق، ان شاء الله تبوم الفايدة، ان شاء الله تستافر مخنون اكو ذكولا. قولي دذا ونديني صحة الفطورنون مثوايا تقيضا ونديني صحة صحانون. ونديني ثاني ميرتا مقرات تيخ كنتي لهنا ذي الامان على فيديو دهدونا ان شاء الله في روحين. باي باي. تيتا صاحب الدكتور. نا نا باي باي.